बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कल हमने तख्ती नंबर शिशम के चंद लाइनों की मशक की थी। आज मज़ीद आगे मशक करते हैं। सीन पेश सु, रा पेश रु, सूरु, रा दो पेश रुन, सुरुरुन। सीन ज़बर सा, फा ज़बर फा, साफा, را زبر را، سافر، تا دو زيت، سفرات، سفرات. صاد پیش صو، حا پیش حو، صوحو. فا دو زبر فن، صحوفا، صحوفا. واو زبر و، سين زبر سا، وسا. طا دو زبر طن، وسطا، وسطا. طا زبر طا، با زبر با، طابا. قاف دو زر قن، طبق، طبق. طا زبر طا، با زبر با، طابا. قاف دو زبر قن، طبقا. طا پیش طو، واو دو زبر ون، طوان، طوان. عين زبر ع، با زبر با، عبا. سين زبر سا، عبس، عبس. عين زبر ع، دال زبر دا، عدا. لام زبر لا، عدال، عدال. عين زبر ع، لام زبر لا، على. قاف دو زر قن، علق، علق. عين زبر ع، ميم زبر ما، عما. دال دو زر دن، عماد، عماد. عين زر عي، نون زبر نا، عينا. با دو زبر بن، عنبا، عنبا. غين زبر غا، با زبر با، غبا. را زبر را، غبر. تا دو بشتن، غبرة، غبرة. فا زبر فا، عين زبر ع، فاع. لام زبر لا، فعل، فعل. قاف زبر قا، تا زبر تا، قاتا. را زبر را، قاتر. تا دو بشتن، قاترات، قاترات. قاف بشقو، تا زيتي، قوتي. لام زبر لا، قتيل، قتيل. قاف زبر قا، دال زبر دا، قادا. را زبر را، قادر، قادر. سرور، سفرات، صحفا، وسطا، طبق، طبقا. طوا، عبس، عدل، علق، عماد، عنبا، غبرة. فعل،
قطرة قتل قدر۔ آج کی ویڈیو اگر آپ کو اچھی لگے تو ویڈیو کو لائک اور شیئر کریں، چینل پر نئے ہیں تو چینل کو سبسکرائب کریں، بیل آئیکن ضرور دبائیں تاکہ اس طرح کی مزید ویڈیوز آپ تک بر وقت پہنچتی رہیں۔ کمنٹ باکس کے اندر اپنی قیمتی رائے کا اظہار ضرور کیجیے گا۔